مرحبا بكم، عدنا لكم في حصة باك بلوس في لو ديرني شابيتر تاع هاد ليميسيون. لكن نذكر ونعاود بلي ليميسيون تجيكم اون ديريكت لايف كل يوم سبت من 7:30 حتى 8:30. جوست ابري تلقاو نوتر جورناليست سليم في حصة لاندكس التي تبث باللغه الفرنسيه، وحنا نبثوا باللغه نقولوا الدرجه، نقولوا العربيه نقولوا الدرجه. درك التحق بيا الدوزيام بيني اللي حكيت لكم عليه. دونك كاين فاروق وكاين جمال السلامي. هكذا نقول سلمي، ربي يسلمك ان شاء الله. راك سالم، انت راك سالم غانم هكذا. خاصة اللي قاعد ديبيوت على كارير تاعي نقولوا له معليش حيت لك حرب، انا ما كاين والو ان شاء الله. راك بوغوس اليوم، راك هايل. لي درون واش يحبلوك لي درون؟ كيف هذوك بالفلاحه صافي ما خليتنيش نكمل لا سويت لاست دانيير فوا. دوك الخطره اليوم نعطيك الوقت يبطل. اليوم نقول سالم يروبورتي لا فوني تاعو باسكو اليوم حياه سيريو في لي درون. اوكي دونك كاسكي فريمون فاسينون في العالم تاع الدرون هذا؟ باسكو نشوف فيك يعني تالمون قريت عليهم لي درون راك منبهر يعني. لي درون كيما قلت لا دانيير فوا دونك ديسي كالكوز اني ça va être la révolution. Donc les drones, chacun a le drone تاعو. هذا واش راهم يقولوا. وانا ce qui m'a impressionné le plus c'est que des gens des pays ont profité de ça. ولات l'entrée d'argent ليهم en milliards, 4 milliards 80 milliards. un pays دخل 80 مليار دولار غير في لي درون. واو يعني فريمون سي اون ريسورس، يعني سي اون ريسورس. وكاين دي جون اللي غاطين اكثر من البترول. هذه كامل البترول. كاين دي زالجيريان دي زيتوديون في الجزائر هنايا. Donc on peut inviter une fois بالك من الشيخ قادر خضرات qui a bien travaillé sur ça tout ça. Il a même eu son drone, son premier drone تاع الجزائريين. Donc شوف دار في الجيري داروا هنايا و il a des étudiants qui l'a supporté. ما يخدموش اكسبورتي mais des pays comme Israël et tout ça maintenant ils sont les leaders mondiaux dans les drones. Donc ça profite très bien pour un pays comme un revenu. Donc ce qui m'impressionne le plus c'est l'utilisation des drones. La dernière fois on a à l'origine ou tout ça, l'utilisation militaire c'était ça au début. Qui m'a quand au début internet l'utilisation militaire en bas خرجت برا, les GPS tout ça donc militaire en bas c'est commercial. Donc les drones c'est la même chose. Donc on s'en va vers la démocratisation, l'utilisation TAHA. D'ailleurs, depuis 2014, c'est autorisé l'utilisation commerciale TAHA aux États-Unis. Et DHL, Amazon, donc ils sont en train de faire des tests pour la livraison. La livraison d'un drone. Voilà pourquoi ça m'a piqué, parce que depuis l'été passé, on l'utilise pour l'agriculture. Okay. On utilise les drones pour l'agriculture. Les drones, donc, la dernière fois, on a parlé sur l'appareil. Mais avec l'appareil, un drone, يقدر يكون ان جو نلعبوا به نبعثوه تما كيجي. من بعد هذاك لو درون دونك سي utilisation on va lui monter des senseurs. كيفاش سونسور؟ لا موان دي شوز لا بلو سامبل. هو طلعوه في الاسانسور ولا كيفاش؟ ان سونسور يعني سونسور. ان سونسور الكترونيك نتاع السونسور هذا. ايوا ça peut être juste une caméra. ايوا تطلعوا الفوق وتدي دي فوتو ومن بعد tu vas analyser les photos après. اوكي هذه لا بلو سامبل. Donc ce qu'ils font maintenant يعني كيما نقولوا حنايا سنتينال يعني يروح على سنتينال. C'est ça pour les renseignements, pour l'information, pour la collecte. Mais par exemple l'utilisation de l'agriculture تاعها. Donc lorsqu'on prend des images, donc les images, l'interprétation des images. Donc il y a les indices, les indices. Donc tu as une plante. تبعت لها كاين فيها les rayons, le rouge ou l'infrarouge. Donc واش يروح هذيك صابت une feuille اللي فيها لا فوتوسينثيز واللي نورمال وفيها الماء راويه بيان. دونك يعاود تولي لانفورماسيون هذيك لاناليز تاع هذاك لو سبيكتر تعطينا لانفورماسيون اسكو لا بلونت تاعي الي ستريسي ولا با ستريسي. دونك او ليو انا دوك الخدمه تاعي في لاغريكولتور دونك جو مارش نمشي دون لي شون نحوس على الستريس. بصح دروكا كي جابوا لي درون غنبعثوا منا نقولوا روح حوس لي الستريس من الفوق. انت قاعد في الدار. انا قاعد في الدار. دونك سي صرا علاش صافي واحد الفلاحه تولي تيليكوموند خلاص كلش تيليكوموندي. حنا نقولوا انا الكروب غلا وشوف له غلا ولا هذيك الدولار تاعكم هو اللي طاح. نو مي يعني فريمون اسكو سا كيما يقولوا حنايا توفر عليك الدراهم كبيره كي تانفيستي في لي درون باسكو يبقى لو بري تاعو كومام يعني في ليشال اندستريال غالي كومام. ماشي حاجه يعني ماشي حاجه تشراها ب $2 يعني
سي سا يعني Non, donc نعطيك par exemple أنا نبقاو في l'agriculture parce que j'ai déjà expérimenté avec les drones, on l'a vu, on a les prix. Les drones, actuellement, c'est pas chacun qui va acheter un drone, chaque producteur ou chaque agronome. Donc il y a des compagnies qui sont en train de se créer, ils achètent un drone. Le drone, par exemple, si on arrive à faire passer l'image après, il coûte $40,000. 40 000 $40,000 sans l'appareil photo. C'est ça, sans l'appareil photo. C'est Sony ou فيها على حساب ماشي l'appareil photo. ماشي ابل نورمال يعني نديو هذيك انتم كديروا رحله في السيسيه جماعه لا ماشي هذيك تاع مصطفى اللي ديما طيح على لابيل وتعمر لا كاربي سي سوني جايه مخدومه في الالمان دونك سي 3000 4000 5000 طلع الفوق بيت اباري كيما هكذا. دونك il y a des compagnies qui sont en train de se créer. Ils proposent un service. نجيك انت انا un producteur, je te dis voilà, je vais survoler tes terres et je te charge de 10 à $20 l'hectare. Ah oui. C'est ça. Avec le drone, c'est ça, bien sûr, à l'hectare. Oui. À l'hectare. Donc le drone, il va faire des allers-retours. Ouais. Il va prendre des milliers de photos. Ensuite, c'est des logiciels. C'est un balayage. C'est un balayage. À chaque seconde, ça prend à des haute photos. résolution. À haute résolution. On va donc les milliers de photos, ça prend des logiciels extra. pour calculer هيك. ديجا داك نخدموا معاه حنايا لو لوجيسيال في الالمان نبعثوا له واش يديروا مع لا موزايك. اكفى هذا ولا واش. نجابوا قالوا لنا في الالمان. Donc il va faire la mosaïque, il va regrouper هذوك les photos, يخرج لك une seule photo تاع لو شون تاعك. عندك لا فوتو نورمال، لا فوتو كوم une seule photo. وانت تجي بابا هنا كاين ان ترو، هنا كاين سي دي سونتين ديكتار. ومن بعد هذو لا فوتو نورمال مي عندك دي فوتو تاع الانفرا روج بعد كيخرج لك كاع اون روج. باغ اكزومبل انت لا بلانت تاعك فيها لو فير وعندك ان شون دو بروكولي، حنا البروكولي تاعنا هذاك يخرج نورمال بصح لا ويا مونك تخرج لك بالروج. قال هنا سايتي مونجي بار ان انسكت، هنا يا ان ستريس هيدريك. شو ستريس هيدريك هذا؟ عطشانه. وي يقولوا له ستريس هيدريك، يقولوا سي ان ستريس هيدريك. خصك بالك تشوف له تشوف هو تاع عنده ستريسي باقاش خدمه ما كدنا في البسباس ولا ستريس هيدريك. Donc c'est ça l'utilisation في l'agriculture. هذا اسمح لي خويا جمال جوسكو لا رانا توجور مازال في المخروج. الفلاح هذايا راهو يخلص على لا فوتو ويخلص على الديفلوبمون تاعها في الالمان. اللي كاس كي غاني فريمون il gagne la rapidité, l'information. Parce que انت كي عندك 1000 ولا عندك نقولوا 500 hectares 500 hectares جي un drone il va les survoler. 500 hectares, généralement, ils peuvent 400 en une journée. Ils peuvent faire 400 hectares en une journée. En une journée, عندك l'information devant toi. عندك une vue aérienne على كاع le champ, les 400 hectares تاعك. D'accord. 400 hectares, un hectare c'est un champ de football. تخيل انت عندك 400 stade هكذا. في نهار تجيك كاع l'information. هذه راه مليحه، هذه راه مستريسيا، وهذه من ثمك. وما ليماج هذيك يعني تربح الوقت وكتربح الوقت تربح دراهم. سي لارجون $20 ليكتار. ليكتار انا سي جو المارش كوم نمشيه لازم لي ثانيك 1 اور باش نمشيه وجو في زيغزاغي جو في نصوتي بلايص ما نقدرش نشوفو الياتوار دي الياتوار و جو برون دون ان هكتار جو برون 30 40 ايشونتيون دي كالكول اركايك تاع تهز كالكو ايشونتيون على حساب هما صادير اون باس با ا كوتي مي افيك ان درون باغ اكزومبل هما يقول لك باللي جو بو مي هذا الدرون دوك انا جو سوي توجور تماك ما يحطونيش ا كوتي على حسب شوف واحد تولي تبيع لي درون انت ماشي تبيع شوف له نو لا بلاص تاع لاغرونوم دركا ايوا باسكو هذاك اللي يبيع لو درون ويبيع ليماج il a pas le droit d'interpréter l'image. C'est un acte agronomique. C'est ça. Donc l'agronome كاين خدمته ما طيرش خدمته. هذا سبب كاين لابوراتوار تاع دير لي زاناليز بصح يعاود يبعثك الميدسان باش يعطيك هنا tout est protégé. L'ordre des professions, c'est quoi l'avantage هنايا؟ Donc c'est un acte. حقوق محفوظة. Donc il sait pas parce que c'est pas un agronome. Je te donne une photo, on croit qu'elle est stressée. Mais je sais c'est quoi le stress, elle est liée. Oui, il y a un outil de plus. Donc le terrain, là c'est toujours le terrain. Je vais vérifier. Là il y a un stress en rouge. Alors, باش نمشي كاع les 400 hectares, je vais cibler. Droit au but. C'est ça l'avantage qu'on va gagner. شكرا لك جمال السلامي لاغرونوم سبيسياليست. لكن سبيسياليست معنا كرونيكور في ماغ بلس على راديو كيباك بلس. ان شاء الله واش راح يكون الموضوع الاسبوع الجاي؟ كان موجود ولا راك
في البحث نمشوا مع تمشي مع ايوا صح. بصح ما جاوبتنيش على الشوفلور غلا. الشوفلور علاش غلا؟ داروا عليه ايميسيون راديو كاريمون. حنا دركا لو شوفلور اون بو با برودوير. اكتوبر غلقنا. ايوا اون ا فيرمي. دونك لامبورطاسيون. اوكي. L'importation, donc normalement ça arrive le même prix qui m'a bien حنا في l'été à peu près. Mais دركا le dollar on était à 1,20 كذا la chute حتى 40% هكذاك. Donc le prix تاع le dollar طلعت واحد 40% في البري. هذه هي سي كيستيون تاع دولار. سي صح. Tu importes ولا موني تاعك هبطت دونك سي تو افي. ان شاء الله تتعدل الحوايج ان شاء الله جمال. شكرا لك على هذا لاكرونيك. كيما شوفلور كيما طماطم. نذكر باللي زميلنا ربح لي راه في لاريجي دار يعني بتي كومونت هكذا على الطماطم باللي غلات يعني ديفيان كومين فروي. نقول لك باللي الطماطم سي ان فروي اكزاكتومون يعني سونس ليتيرال وسونس بيجوراتيف سي ان فروي. ما بقناش وقت بزاف دونك خلاص الحصه. لكن الحصه اللي جايه من وراها الي بلوز امبورطونت بلوز انتريسونت مع خونا سليم في حصه الاندكس. نعطيكم موعد السمانه الجايه ميم اور ميم لوكال ميم شان يوتيوب. ديسي لا زين نقول لكم تشاو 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 تشاو.